بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرینے جناب ملتان توں۔ ملتان چوک کمبھاراں والے تے پنجتنی عوامی دسترخوان جیڑھا کہ غریب اور نادار لوگاں دی خدمت کریندا پئے۔ اے تساں تمام مناظر ݙیہدے پئے وے ملتان چوک کمبھاراں والے تے۔ اور جناب منتظم اعلیٰ رضوان قلندری، اور رضوان قلندری صاحب دا کیا آکھݨا ہئی کہ ہے زندگی دا مقصد، ہے زندگی دا مقصد ݙوجھیاں دے کم آوݨا، اپݨے واسطے تے ہر شخص جیندا ہے۔ تے ناظرین، ہک نوجوان شخص جیڑھا کہ اپݨی آمدن دے وچوں، اپݨی کمائی دے وچوں کجھ پیسے الگ رکھ کے غریب اور نادار لوگاں دی خدمت کریندا ہے۔ اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ ملتان اور ملتان دے گرد و نواح اور پورے پاکستان دے جتھاں جتھاں کوئی مخیر حضرات ہے، اگر کوئی وی ایں مشن دے وچ ساݙے نال شامل تھیوݨا چاہندا ہے،